Seni famana beautiful jinabe Shah Ali Asghar studying Quran khanur fo jinabe Shah Ali Asghar خدارن معجزوں سے چھو سیکھا کربلائی نو بلا فن تو بیسے خلفو جناب شاہ علی اصغر سومد سلاچوں سے ببی گومبی کھستروس کرفو جناب شاہ علی اصغر رگی کم چیکھا یزیدی مقتنی اخترفو جناب شاہ علی اصغر بابالا پھافی دوزگا پا کھوری کو موزنے امام استروم ابزو صرفو جناب شاہ علی اصغر تھنگی آباز نا اکبر رزگے کھنا ساپو پیبزو تنما ببی پراپی کھنا کھرفو جناب شاہ علی اصغر نمی